Bonsoir, salam alaikum. La vidéo اليوم ديالنا غادي تكون على l'écriture scientifique. غنتعلموا كيفاش نكتبوا أي عدد على شكل كتابة علمية اللي هي بالفرنسية une écriture, l'écriture scientifique. D'accord. دونك اول حاجه غادي نديروها سي كو غنتعرفوا على لا ديفينيسيون شنو هي بعدا الكتابه العلميه. ان نومبر est écrit en écriture scientifique s'il est sous la forme a fois 10 à la puissance b. يعني اي عدد مكتوب على شكل واحد العدد a fois 10 à la puissance b اللي هو واحد العدد راه كتابه علميه à condition que هذيك a تكون محصوره ما بين 1 و 10. وعندنا كيف كتشوفوا هنا في الجهه ديال واحد عندنا او تساوي يعني a il peut prendre 1 يعني a تقدر تكون واحد ولكن هنا ما عندناش او تساوي دونك a ما عمرها تقدر تكون 10 يعني كاع الاعداد اللي تحت من 10 وي سي بوسيبل مي 10 نو. avec b un entier relatif b يعني يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف اهم حاجه يكون un entier relatif c'est-à-dire il peut être positif il peut être négatif. mais le a اللي قلنا خاصو يكون محصور ما بين 1 و 10 سي اوسي ملي كنقول 1 و 10 حتى لو سيمتريك ديالها اللي هي -1 -10 بارابور ا 0 حتى هي يقدر يكون يعني نقدروا نلقاو واحد العدد سالب مكتوب على شكل كتابه علميه. داكور دونك عندنا ان اكزامبل هنايا 8,65 fois 10 à la puissance moins 4. هذا العدد هذا كيبان لي بلي مكتوب على شكل كتابة علمية. عندنا واحد العدد fois la base 10 à la ou la puissance moins 4. donc c'est bon. هذا العدد 8,65 كيفاش داير محصور ما بين 1 و 10 donc c'est bien c'est très bien. هذا العدد مكتوب على شكل كتابة علمية. لو كانت عندنا هنايا moins 8,65 fois 10 à la puissance moins 4 c'est aussi valable حتى هي مكتوب على شكل كتابة علمية. d'accord. pour le deuxième exemple عندنا 14,5 fois 10 à la puissance 8. الشكل كيوحي بانها مكتوبه على شكل كتابه علميه. عندنا واحد العدد fois la base 10 à la puissance واحد العدد اللي هو 8 ولكن ملي كنجيو نحققوا باللي هاد لو ا الا خدينا ا ديالنا هو 14,5 ما كياخذش كاع لي كونديسيون ما كيحققش لنا لا كونديسيون كو ا il doit être compris entre 1 et 10 خاصها تكون محصوره ما بين 1 و 10. عندنا هنا 14.5 كبر من 10 دونك هذه ما مكتوباش على شكل كتابه علميه. دونك السؤال ما كيعطيوكمش السؤال وكيعطيوكم واش هذا العدد مكتوب بطريقه علميه او لا كيعطيوكم عدد وكيقول لكم كتبوه بشكل كتابه علميه. ليكزامبل سي جوست بور كومبروندر. داكور لي بريروكي اللي غيكونوا عندنا واللي خاصكم تعرفوهم كاع لي بويسونس ديال لا باز دو 10 وكاع لي بروبريتي ديالهم او ملتيبليي ان نومبر فوا لا باز دو 10. حنا كنعرفوا باللي لا باز 10 عندها واحد الاهميه واحد les caractères انه سهله بزاف لي بويسونس لي مولتيبل دو 10 en général كلهم ساهلين. il suffit عندنا هنا 10 à la puissance 2 il suffit d'écrire 1 et d'ajouter 2 zéros. على حسب on a ici à la puissance 2 donc on va ajouter 2 zéros. ici on a à la puissance 4 donc on va ajouter 4 zéros. هادشي كامل ce sont des prérequis un rappel اللي نتوما déjà عارفينه. Ici pour 10 à la puissance moins 3 عندنا la puissance qui est négative. Ici عندنا la puissance positive. Qu'est-ce qu'on faisait? On ajoutait des zéros à gauche. Là on a une puissance qui est négative. Qu'est-ce qu'on va faire? On va ajouter des zéros à droite. Combien de zéros? 3. Donc on va écrire 0 0 0 puis 1. ولكن هاد العدد on doit mettre une virgule et l'emplacement exact de la virgule c'est après le premier zéro. Ça fait هنايا في 10 à la puissance moins 1 la même chose. La puissance elle est négative donc on va ajouter des zéros à gauche. Combien de zéros? Un seul zéro. 0 1 et on doit mettre la virgule et ça هذا هو l'emplacement exact ديالها. C'est bon. Là, pour le nombre 25 fois 10 à la puissance 2, c'est la même chose. On va multiplier 25 fois 100. اللي غتعطينا 2500. C'est-à-dire كنكتبوا هذا العدد ونزيدوا عليه جوج ديال الزروات. Ici par contre عندنا واحد العدد اللي فيه الفاصله fois 10 à la puissance 4. Donc qu'est-ce qu'on fait? ملي يكون عندنا واحد العدد اللي فيه الفاصله ماشي كنجيو كنزيدوا الاصفار مي نو. اول حاجه كنديبلاسيو لا فيرغول اسكو العدد يولي sans virgule. عاد الا باقي خاصنا des zéros on va les ajouter. par exemple ici il faut qu'on déplace la virgule 4 fois حيت عندنا هنايا à la puissance 4 mais حنا عندنا la virgule le fait ديال انني ديبلاسيتها 2 fois صافي راه ساليت العدد. qu'est-ce que je fais? ajouter des zéros. D'accord. Donc غادي déplacer la virgule 1 2
ها هي وليت في 48 وما بقاش عندي دي فيرغول ا ديبلاسي. دونك كيسكو جو في جاجوت دي زيرو اللي غتولي عندي هي 48 و ابري دو زيرو اللي هي 4800. Ici pour 7 fois 10 à la puissance moins 3, heureusement ça ne met pas la virgule là. Donc qu'est-ce qu'on va faire? On va ajouter des zéros à gauche. Et combien de zéros? 3 zéros. 0, 0, 0, puis 7. Et l'emplacement exact de la virgule c'est ici. Ici pour 75 fois 10 à la puissance moins 1, la même chose, mais la virgule. Donc qu'est-ce qu'on va faire? On va ajouter des zéros à gauche. Donc qu'est-ce qu'on va faire? Non, pardon, c'est pas qu'on ajoute des zéros à gauche, mais on va, premièrement, la virgule était là. Donc, si on veut multiplier par 10 à la puissance moins 1, donc on va déplacer la virgule une fois. On a 10 à la puissance moins 1, donc on va déplacer la virgule. Ici, l'adad réouli maintenant, on 7,5. L'adad ou 7,5. D'accord. Donc, pour récapituler, ici, ici pour 7, on n'a pas de 0. Donc, on n'a pas de virgule. Donc, la virgule, c'est هنايا. Donc, pour déplacer la virgule, خاصنا نحطوها هنايا. Donc, العدد كيولي عندنا 0,007. Ici, c'est la même chose. Donc, la page suivante. هنا فين غادي يكون عندنا l'objectif ديال الدرس اللي هو خاصنا نكتبوا الاعداد اللي عندنا نكتبوهم بطريقه علميه de les écrire sous forme d'une écriture scientifique. Le premier nombre هو هذا 3700. mais avant ما نكتبوهم هاد الاعداد ديالنا بالطريقه بكتابه علمي خاصنا نعرفوا هاد لو بيلون ديالنا اللي كنكونوا عارفينه mais on va le rappeler. donc عندنا العدد إلا ضربنا في 10 على بيسونس بلس واحد العدد توجور اون اوغمونط. بحال عندنا 3 وضربنا في 10 على بيسونس 3 غتولي هي 3000 هو 3000. واش 3 ولا 3000 يعني كيفاش درنا اوغمونطينا العدد كبرناه. باغ كونطخ ملي كنضرب في 10 على بيسونس موان شي عدد راه اون ديمينوي كنصغر العدد. مثلا عندي 3 وضربتها في 10 على بيسونس موان 3 راه كتولي 0.003. دونك العدد كيصغر. دونك ملي كنضربو في 10 على بيسونس بلس راه جوغمونط وملي كنضرب في 10 على بيسونس موان راه جو ديمينوي. داكور. دابا هاد الاعداد هادو اللي عندنا on va les mettre en écriture scientifique. عندي le premier nombre c'est 3700. bon الا بغيت ناخذ 3700 هو لو نومبر a ديالي. بيان سور الكتابه العلميه هو يكون العدد مكتوب على شكل a فوا 10 على بيسونس b. a ديالي خاص تكون محسومه بين 1 و 10 وهاد 3700 راه كبر بزاف من 10. دونك اش غادي ندير؟ الا عطيتكم اون فيرغول وقلت لكم حطوا لي لا فيرغول في هاد العدد فين غادي تحطوها؟ بيان سور كلكم غتقولوا لي غادي نحطوها entre 3 et 7. donc غادي نكتبو 3,7. très bien. ولكن كانت عندنا 3700 حولناها ل 3,7 هي 3,7 elle est compris entre 1 et 10. مي حنا لي موديفيكاسيون اللي كنديرو في المات حنا عندنا ايغاليتي ما يمكنش نديرو موديفيكاسيون حيت غير راسنا قالها لينا. دونك داك الا ضربنا في شي حاجه كنقسموا عليها والا قسمنا شي حاجه كنضربوا عليها الا زدنا شي حاجه كنقصوها راكم عارفين باش تبقى لينا ليغاليتي. دونك هاد العدد 3.7 باش نردو هو 3700. واش كنكبر العدد ولا كنصغر؟ واش جوغمونط لو نومبر ولا جو لو ديمينو من هنا لهنا؟ واش جوغمونط ولا جو ديمينو؟ دونك كلكم غتقولوا لي جوغمونط يعني غنضرب في 10 على بيسونس بلس شي عدد. سي بون لو فيت ديال انكم وصلتوا هاد ليطاب انكم كتعرفوا واش vous augmentez le nombre ou là vous les diminuez, c'est-à-dire كتعرفوا فاش غضربوا فيها 10 على بيسونس بلس واحد العدد ولا فوا 10 على بيسونس موان واحد العدد سي ديجا با مال. دونك هاد العدد غنضربوه فوا 10 على بيسونس بلس. دابا غادي نشوفوا بلس اشنو. الفاصله ديالنا في الاول كانت هنا كنا عارفين بلي عدد اللي ما فيش الفاصله يعني الفاصله كاين في الاخير. دونك باش توصل لهاد الفاصله لهنا combien de fois j'ai déplacé 1 2 3. donc j'ai déplacé 3 fois يعني هنا غنضربوا fois 10 à la puissance plus 3 اللي هي 10 à la puissance 3. دونك هاد العدد دابا ولا مكتوب على شكل كتابه علميه. نشوفوا علاش. لو بروميير نومبر اللي هو a elle est compris entre 1 et 10 très bien fois 10 à la puissance واحد العدد اللي هو 3 très bien. دونك هاد العدد صافي مكتوب على شكل كتابه علميه. كانت عندنا 3700 ولات 3
0.7 fois 10 à la puissance 3. Bien sûr, نكتبوا كتابة علمية ça veut pas dire كنجيبوا شي رقم اخر. لا c'est juste écrire autrement. داك العدد نيت 3700 نيت اللي كان عندنا كتبناه بواحد الطريقة أخرى اللي هي مختلفة. c'est juste écrire autrement. d'accord. نشوفوا العدد الثاني كيفاش داير. هذا العدد صغير دونك الا عطيتكم لا فيرغول وقلت لكم حطوها لي فشي بلاصه باش اسكو لو نومبر يكون كومبري انتر 1 et 10 كلشي غيقول لي غنحطو 2.0 ولا لي 2.0 سي 2 اوسي نحيدو هاد 2.0. المهم راكم عارفين بغيت غتحطو لا فيرغول 2.0 سي 2 فوا 10 à la puissance. غادي نعرفوا واش على بيسونس بلس ولا 10 على بيسونس موان. دابا جوج 2 الا بغيت نرجعها هاد العدد اللي هو 0.0002 واش جوغمونت لو نومبر ولا جو لي ديمينو. تفكروا مزيان تقول لي من جوج ل 0.002 راه كنصغر العدد سي بون. دونك اش غادي غنضربو في 10 على بيسونس موان ونشوفوا دابا موان اش. Bon, la virgule كانت هنا باش تولي هنا on a déplacé combien de fois 1 2 3 4 5 درنا la virgule donc on a déplacé 5 fois donc العدد الاولى عندنا هو 2 fois 10 à la puissance moins 5. c'est très bien. غندوزو العدد الثاني اللي هو الثالث اللي هو مختلف على الاعداد الاولى. هنا عندنا ديجا كاين داك الشكل ديال ليكريتور ساينتيفيك لا باز 10 كاين عندنا وكاين حداها دي نومبر ولكن ماشي ان نومبر فوا 10 على بيسونس ان نومبر. كان عندنا ان نومبر فوا 10 على بيسونس ان نومبر عاوتاني 8 فوا 10 على بيسونس 5. دونك كيسكو اون فا فير خاصنا نغاسومبليو الاعداد اللي عاديين بوحدهم والاعداد اللي ا باز 10 بوحدهم باش نقدروا نكتبوا على هذا الشكل ديال ا فوا 10 على بيسونس بي. دونك غادي نديرو سي 9 فوا 8 غنجيب وحده بعضياتها و فوا 10 على بيسونس 3 fois 10 à la puissance 5 à côté. C'est bon. donc العدد ديالنا اش غيولي عندنا 8 في 9 راه هي 72 fois 10 à la puissance 3 fois 10 à la puissance 5 راه حنا كنعرفوا الا كانوا عندنا la multiplication de deux nombres de même base qu'est-ce qu'on fait on conserve la même base et on additionne les nombres كتولي عندنا fois 10 à la puissance 3 plus 5 c'est 8. voilà صافي سالينا وكتبنا العدد على شكل كتابة علمية. نو باقي علاش حيت 72 وي هذا مكتوب على شكل ا فوا 10 على بيسونس بي مي لا كونديسيون كو ا تكون محصوره ما بين 1 و 10 ما كايناش. عندنا هنايا 72 كبر من 10 دونك كيسكون فا فير خاصنا ضروري نديرو شي موديفيكاسيون في 72. دونك هاد فوا 10 على بيسونس 8 غادي نخليوها ابار ما نديرو فيها حتى شي موديفيكاسيون هاد الساعه. دونك عندنا 72. دابا الا عطيتكم عاوتاني لا فيرغول وقلت لكم حطوها ليا في شي بلاصه في 72 اسكو لو نومبر يولي محصور ما بين 1 و 10 فين غتحطوها ليا؟ بيان سور غتقولوا لي خاصها تحط انتر 7 و 2. داكشي اللي غادي ندير غنحط لا فيرغول انتر 7 و 2 اي بيان سور حنا في لي مات ما كنديروش اي موديفيكاسيون حيت بغينا اون ايغاليتي اون فا ريسبكتي ليغاليتي. هاد العدد 7.2 باش يرجع 72 واش غادي اوغمونتيه ولا غادي نديمينوي؟ بيان سور جو في لوغمونتي دونك جو في مولتيبليي بار 10 على بيسونس بلس شي حاجه. دونك هذيك الحاجه غنحدوها بشحال من مره ديبلاسينا لا فيرغول. دونك لا فيرغول ايتي لا اي لي ديفوني لا شحال من مره سي اون سول فوا. دونك العدد ولا عندنا هو 7.2 fois 10 à la puissance. La même chose, عندنا deux bases et des puissances différentes. On conserve la base et on additionne les différences. 1 plus 8 c'est 9. Donc العدد ولا هو 7.2 fois 10 à la puissance 9. Très bien. Vous faites pause, vous reprenez les exercices et on va faire des exercices plus experts. دونك هاد العدد اللي عندنا هنايا ما كيشبه حتى شي عدد من الاعداد اللي درنا. عندنا اول حاجه كسر وعندنا باينين لينا دي بويسونس دو 10 دي باز دو 10 مي لوبجيكتيف ديالنا هو اننا نكتبوا على شكل ا فوا 10 على بويسونس بي. لو ميم برينسيپ غنجمعوا الاعداد اللي عاديين بوحدهم لي نومبر و لي نومبر ا باز دو 10 بوحدهم. دونك عندنا 63 باردون فوا 4 sur 14 هذه بوحدها عدد اللي جيسبر انه يكون هو الأ و فوا 10 à la puissance 2 fois 10 à la puissance moins 13 sur 10 à la puissance 2 à la puissance moins 3 à part.
بيان سور باش نخرجوا هاد الشيء خاصنا جوج ديال الحوايج نستذكروا نديروا غابيل على لا ميثود ديال لا سامبليفيكاسيون. دونك هاد العدد خاصو يتسامبليفيا، وهاد العدد باش نخرجوا خاصنا نكونوا بيان سور عاقلين على كاع لي بروبريتي ديال لي بويسونس اللي محتاجينهم. داكور دونك pour simplifier le nombre, on a deux méthodes. Soit on fait le décompositionnement des nombres, c'est-à-dire par la multiplication, les nombres qui se rassemblent, soit on a le plus grand diviseur commun. Oui, la méthode comme vous la faites ici, on a les propriétés. Donc ici, on va décomposer les nombres. On a 7 4 هي 2 fois 2. Oui, simplifier au maximum le nombre. Et 14 c'est 7 fois 2. Bon, هنايا كيبان لنا عدد فوق والتحت بحال on va les barrer. Donc غتبقى لنا الفوق 9 fois 2 ici حتى شي حاجه donc fois 1 fois. Ici, on va appliquer les propriétés. On a la même base et les exposants sont différents. On va garder la même base et on va additionner les puissances. Donc, on a 2 plus moins 13, c'est 2 moins 13 est égal à moins 10 à la puissance moins 11. Et ici, on a 10 à la puissance 2 à la puissance moins 3. On a a à la puissance n à la puissance m est égal à a à la puissance n fois m. Donc, on a 10 à la puissance moins 6. Donc غادي نكمل هنا بهذا لو كوتي هذا. ici غادي يبقى لينا 9 fois 2 اللي هي 18 fois هنا اش غيبقى لينا عندي 10 à la puissance moins 11 sur 10 à la puissance moins 6. bien sûr عندنا une propriété اللي كتخرج لينا هاد العمليه. الا كانت عندنا a à la puissance m sur a à la puissance n, on va garder la base اللي هي a à la puissance ونديرو m moins n, c'est-à-dire l'exposant الاول ناقص l'exposant اللي لتحت الثاني. دونك غتولي عندنا هي 10 à la puissance moins 11 moins 6 c'est plus 6 والعدد غيولي هو 18 fois 10 à la puissance moins 5. سي بون سالينا والعدد ديالنا ولا مكتوب على شكل كتابه علميه. نو انكور اون فوا خاصنا نحضيو دائما ماشي لو فيت ديال انا نلقاو عدد فوا 10 على بيسونس واحد العدد سي فيني اون ستوب اون في ستوب. نو خاص ضروري لا كونديسيون برينسيبال سي كو هاد خاصو يكون محصور ما بين 1 و 10 اللي قلنا تو تالور. دونك سي جو فو دون انكور اون فوا لا فيرغول وكنقول لكم حطوا لي فشي بلاصه اسكو هاد لو نومبر يولي entre 1 et 10 فين غتحطوها وشي غيقول لي je vais la mettre entre 1 et 8. bien sûr 10 à la puissance moins 5 on n'a pas de problème avec, on va la mettre à part. دونك هاد 1.8 الا بغيت نرجعو كيساوي 18 واش je le vais l'augmenter ou bien je vais le diminuer. bien sûr كلشي غيقول لي je vais l'augmenter دونك غنضرب في 10 à la puissance plus واحد العدد. دونك الفاصله كانت هنا ولات هنا. combien de fois j'ai déplacé la virgule une fois donc fois 10 à la puissance 1 ومن بعد غيولي عندي هي 1,8. ici j'ai 10 à la puissance plus 1 fois 10 à la puissance moins 5. on va garder la même base et on va additionner les puissances. 1 moins 5 c'est moins 4 et voilà on a réussi à écrire هذا النمبر هذا اللي كيكون اللي كبير بزاف اللي كيبان لكم كبير كتبناه بهذا الشكل هذا اللي هي كتابه علميه une écriture scientifique. donc je vous invite انكم ديروا لي هاد بي vous m'envoyez les réponses dans les commentaires. donc je souhaite انكم تكونوا فهمتوا شويه l'écriture scientifique et à plus. merci beaucoup.